ڪاڪا تنهنجو نالو ڇا آهي؟ سائين نالو منهنجو سومريو آهي. هائو. ذات جو ڀيل آهيان. عمر گهڻي ٿيندي عمر؟ عمر منهنجي 50 60 سال ٿيندي. 50 60 سال ۽ ڪيئن اندازو لڳائي ڀلا 1965 واري جيڪا جنگ هئي اها تو ڏٺي ٻڌي؟ اهو منهنجي ڏٺل آ انهي ۾ آئون جوان هوس جوانڙو هوس پگهار تي هوس ڏهه روپيا منهنجو مهينو هو. 1965 واري جنگ ۾ هائو. تڏهن ويٺا ڪٿي هئا؟ ويٺا هئاسون ڪرشن چند پارواڻي جو ڳوٺ سيٺ ڪندو مل ان جو پيء حياتي هو. اهو پيرومل وارو جيڪو سيٺ هائو. انهيء پيء جو نالو ڪندو مل هو. هائو ڪندو مل هو ۽ اهو پنجون واٽر جيڪي ڇهين کان مٿان آهي دل شاخ جو. ها. ٻه ڇهان گڏ آهن. هون. ۽ پنجون وري ان کان پريان آهي. اتي اسين ويٺل هئاسون، اتي ٻنيون ڪندا هئاسون ۽ تنهن کان پوء مسئلو اهو ئي آهي ته معنيٰ هر هاري هوندا هئاسون معنيٰ جوڙن تي ڪاهيندا هئاسون، جوڙي تي ٻني ڪاهيندا هئاسون پوء هلرون ڪندا هئاسون. هاڻ اهو ٿورو تفصيلي هن ڳالهه کي ٻڌاء. مثال جي طور تي هينئر ته ڪاڪا وقت ڏس 2022 لڳو پيو آهي. هينئر مشينري دور ٿي ويو آهي. تون 1965 ۾ چئين ٿو ته جواڻ ڄم هون ۽ مال متاع چارين پيو ڪم ڪار ڪرين پيو ته 1965 1970 وارو جيڪو ڏهاڪو دور هو ان وقت جيڪي ٻنيون ٻارا هئا هڪڙا ته تنهن زماني ۾ ڊيگا ڊيٻا کاٻ هئا هينئر ته ماڻهن سڀ کڻي سائين ڇڏي. انهي دور ۾ دنيا گهٽ هئي. ماڻهو گهٽ هئا. ماڻهو گهٽ هئا. ها. جهنگ جام هوندو هو، دنيا گهٽ هوندي، آبادگاري گهٽ هوندي، پاڻي گهٽ هوندا، هڪ فصل ئي هوندي. هڪ فصل ئي هوندي؟ ها هڪ فصل ئي هوندي، معنيٰ هڪڙو سال معنيٰ هينئر ووڻ جي ڪاهيا ته اڳتي وري ان ۾ ووڻ ڪاهينداسون، ان تي اڃا به سائي ڏينداسون، معنيٰ ٽي فصل به ڪاهينداسون، ٽي سال معنيٰ وڃي ڪاهينداسون ان ٻني کي، ٻني ايترا ڏينهن واندي پئي هوندي. ها. ها هينئر جي ڪڻڪن واري ٻني هينئر جيڪا ٺاهيندا هئاسون ڪڻڪن واري هينئر مينهن تي هر ڪاهيندا هئاسون ريج ٿيندا پوء هر ڪاهيندا هئاسون ٺاهيندا ويندا هئاسون. ۽ اهو جيڪو زمانو ٿورو اسين به ڏسون ٿا سنڀرون ٿا هينئر کڻي ٽريڪٽر ٿي ويا اڳيون ڪيڻيون ٿي ويون پوڻيون ڪيڻيون ٿيون ڊروزر ٿي ويا پوء جڏهن دڙا ها ڊريٻا کان ها ته ان وقت وري ٽليون ۽ ڪيڻون ٻڌندا هئا اهو اهو ذر ٻڌاء ڪيڻون ڪيئن لڳنديون هيون ٻنين جون سونتون ڪيئن ٿينديون هيون سهاڳا ڪيئن لڳندا هئا. ٻه جوڙي ڪيڻ هوندي هئي. ها. اسين سائين ڪاهيندا هئاسون ٻه جوڙي ڪيڻ هڪڙو اندرين پاسي هاري هوندو هو سڄو لوڊ انهي تي هوندو هو لاهڻ چاهڻ هن جي مٿان هوندو هو ٻيو ماڻهو هڪلڻ جي پويان هوندو هو. ها. انهي کي سنڀالي ڪرڻي پوندي هئي ته هتي هيٺاهين آ هتي مٿاهين آ. ها. ها ٻه جوڙي ڪيڻ معنيٰ مٽي ٽيڪٽر وارو پٽي جي ذري گهٽ کڻندي هئي جيڪي ننڍو ڪيڻ آ نه فيڊ. ها ها. ايتري معنيٰ ڪيڻ کڻندي هئي مٽي. معنيٰ ٻه جوڙا معنيٰ معنيٰ چار ڏاند ان ۾ ٿيندا ٻه هاري پويان هوندا ڪيڻ ٻڌل هوندي هئي ڪيڻ گهڻي ڊگهي هوندي هئي اندازن. ڪيڻ ڇهه فوٽ. ڇهه فوٽ جو پٽو هوندو هو. ڇهه فوٽ جي سوا فوٽ ڏيڍ فوٽ ويڪر هوندي هئي. ها. ۽ ڇهه فوٽ ڊگهي هوندي هئي. ها اهي دڙا، ڀٽون، واري، ٻنيون، سنوتيون. هائو ۽ چار فوٽي جيڪا ڪيڻ هوندي هئي ته اهو وري هڪ جوڙي تي ڪاهيندا هئاسون معنيٰ هڪ جوڙي جي به هوندي هئي. هڪ جوڙي به هوندي هئي. هڪ جوڙي به هوندي هئي ۽ اهي ڪڍندا هئاسون. انهي ٻنين جا، انهي ڌنڌي جا شوق وڌيڪ هوندا هئا. هينئر محبتون به هيون. نه انهيء تر ۾ پوء هڪڙو ڀلا انهيء ڳالهه کي ٿورو اڳتي کڻو ته پوء اهو زمانو ٿورو اسان به ڏٺو ته اهي جيڪي ڪيڻون لڳنديون هيون نيون مانيون جيڪي نهر نهرون نهرون ٻنيون جيڪي ٺاهيندا هئا نهرون ته پوء اسان ڏٺو ته اتي وري ڪيڻن جون معنيٰ ونگارون به ٿينديون هيون ونگارون ٿينديون هيون ته هاڻ اهي ونگارون ڪيئن هوندي اهو شغل ڪيئن هوندا هئا ڀلا مثال طور پاڏا ڪسندا ها خوشيون ٿينديون معنيٰ اتي جي چڱي ماڻهو جي معنيٰ ونگار ڪئي ته جتي اتان کان سانگهڙ جيترا پنڌ ماڻهو هلي هلي ويندا ته معنيٰ فلاڻي ماڻهو جي اڄ ونگار هلندي انهيء در. تنهنجي تر ۾ ڏس ڪو ڏس پريان جيڪي وڏا زميندار ڳاها به هئا، جوڻيجا به هئا ۽ اهي ڪشن چند وارا به هئا، مري به سڌي راڻي فقير به هئا ته انهيء تر ۾ ڪا اهڙي وڏي اهڙي ڪو تاريخي ڪيڻ جو ڪو ٿيو هجي يا ڍڳن جو مقابلو ٿيو هجي يا انهيء نموني سان ڪو وڏي ونگار ٿي هجي جنهن ماڻهن هلي اچي ڏٺو هجي. سائين اهو رئيس منظور خان جي معنيٰ گاڏي جي ونگار هوندي هئي، سو گاڏي هوندي هئي، انهي ۾ هي منهنجو هٿ ڌڪيل آ. نه رئيس منظور خان ڪير؟ مري ٻروچ آ. رئيس منظور خان مري. ها رئيس غلام علي خان وارن جو معنيٰ اهو ڄامندي جو آهي. ڄامنيدي جو ها. اهي وڏا زميندار هئا. اهي اصلي زميندار هئا، وڏا زميندار هئا، پوء ڏهين واٽر جي اسين بند ڪڍندا هئاسون. ها. پوء جواني هوندي هئي اسان جي جڏهن پوء معنيٰ گاڏي ۾ همٿ ۾ کائينسون مقابلي ۾ هئاسون پوء مقابلي ۾ معنيٰ مون کي ٻئي همراهه جو ڌڪ جيڪي آئون ٻه چڪر ورائيندو هوس ڪوڏر لپي تي هو معنيٰ تڪڙ ۾ هڪڙو تي مون هين جي هٿ ڪيو ته اتي هن جي سمي ڪوڏر آئي منهنجو هٿ به ڪٽجي ويو. نه اها ٿي ڪوڏر، ڪوڏر واري ونگار تي وري پوء ٿا اچون. پهرين جيڪي هي نه ڪيڻن جون وڏيون ونگارون ٿينديون هيون اهي تنهنجي تر ۾ ڪا وڏي ٿي هجي جنهن ۾ ويهه ويهه جوڙا گڏ ٿيا آهن ڇو ته اسان هتي ڏهه ڏهه ويهه ويهه جوڙا به ڏٺا. سائين ويهه ويهه جوڙا اتي گڏ ٿيا اتي معنيٰ هنن جون اهي اتي ڏهه ڏهه جوڙا ويهه جوڙا جيڪي اهي اتي هونديون معنيٰ خالي معنيٰ هڪ ٻئي جون ونگارون. هائو باقي جي شوقيا خاطر جيڪي ڏاند آڻيندا ها جي وهائيندا ها تي پوء معنيٰ ڏاند ايندا ها ادا ادا فلاڻي جي هرن پوء پنجين تائين معنيٰ وهائيندا هئاسون اسين هر. اهو اهڙو ڪو ٻڌاء مثال جي طور تي جيڪي شوق وارا ڏاند گڏيا هجن. رئيس غازي خان مري هو. ها. انهي ونگار ڪئي انهي ۾ پاڏا ڪٺا معنيٰ ٻه پاڏا ڪٺا. ها. ها ٻه پاڏا ڪٺا خلق جام هئي. ها. ڪيڻون هڪڙي پاسي هيون، جوڙا هرن وارا هڪڙي پاسي هئا. پوء اچي مقابلو هليو. ڀلا ڏاند ڪنهن جا، جو ڪيڻ ۾ ڪنهن جا ڀلا نڪتا ۽ هر ۾ ڪنهن جا ڀلا نڪتا؟ سائين ڪيڻ ۾ ڏاند هڪڙي جوڙي جيڪا اتي ڀيل جي هوندي هئي معنيٰ انهي ۾ ٻوٻي کان هن پاسي ڀيل آهي انهي جو نالو هزاري. هزاري ڀيل. هزاري ڀيل انهي جو جوڙو جيڪي پهريون نمبر انهي جو جوڙو هو پر اهڙا ڪيئي جوڙا جيڪي چڱا ڀلا هاري جيڪي هوندا هئا جوڙا جيڪي معنيٰ مرين جا هئا جوڙا جيڪي معنيٰ اسين معنيٰ وهائيندا هئاسون جا اسان جا سندائي ڏاند گهڻي ڀلا هوندا پوء انهي ۾ مقابلو ٿيندو پنجين تائين وهائيندا هئاسون پوء انهي ۾ ڪيرائيندا هئاسون ڏاند ها ڏاند ڪيرائيندا هئاسون هڪ ٻئي جي معنيٰ ڪي ٿڪي پوندا ٿڪي پوندا وڃي ڪرندا معنيٰ انهي ۾ پنجين تائين سائين معنيٰ. پر ٻڌ وري هڪڙو اسان ڏٺا ڏاند هڪڙا ته ڪينون جا مقابلا ٻيو وري جيڪي ڀلا ڏاند هوندا هئا نه اهي وري ماڻهو آنٽي ۾ وهائيندا هئا آنٽي ۾ معنيٰ سمجهه ته ان ۾ پويان هر هوندو پنڌڙيو ڏاند هوندو هو اندريون جيڪو ڏاند هوندو هو سو پنڌڙيو هوندو هو ان جيڪي وري ڇيرون ٻيرون هيڏانهن هوڏانهن گل ٻل ٻڌل هوندا ان قسم جو جيڪو ڏاند هو ان طرح ۾ ڀلو هو. اتي انهي پنڌ پنڌڙيو جنهن کي چئبو پنڌڙيو. پنڌڙيو انهي جو هزاري ڀيل جو پهريون لمبر ان کان سواء ٻيا ٻيا پرتي ها نيا آباد ايريي ۾ پهريون لمبر انهي جو ها هزاري ڀيل جو ڳاڙهي معنيٰ ڪڪڙي ڪلر جو هوندو معنيٰ انهي جو ڀڄي ماڻهو پويان نه رسندو ها ڀڄي نه رسندو پوء معنيٰ اتي امير شاهه جي ميلي تي جا ميلي ۾ هلائيندا هئاسون. امير شاهه جي ميلي ۾؟ امير شاهه جي ميلي ۾ پوء ميلن ۾ هلائيندا هئاسون معنيٰ اهي معنيٰ ٿيا خالي معنيٰ انهن جا وراڻا. ها. ها اهي ٿيا وراڻا خالي. باقي ڪاڪتون تي پوء معنيٰ ڪاڪت وارا تي ڏاند جيڪي گاڏير جا ٻيا جيڪي معنيٰ اهي اڳي معنيٰ هي اٺن تي به کڻندا هئاسون ڦٽيون. برقا. اهو زمانو واقعي برقين جو زمانو هو. اٺن تي لڏيندا هئا ۽ ڍڳي گاڏين تي کڻندا هئا سامان. ڍڳي گاڏي تي ست ٻورا کڻندا هئا، ڇهه ٻورا به کڻندا هئا. اتان کان اتان کان ميرپور به کڻي ايندا هئاسون معنيٰ ميرپور واري معنيٰ ٻه روپيا معنيٰ مڻ تي کڻندا هئاسون. ها 20 روپيا ٿيندا هئا معنيٰ ڇهه معنيٰ ڇهه ٻورا کڻندا هئا گاڏي تي. ڀلا سڄي ٻڌ. رات پيا هلندا ها ڏاند، سج اڀري وڃي رسندا. هي جيڪو هلر جو زمانو هو، گهڻن ماڻهن نه ڪو هلر ڏٺي نه ڪو ٻڌي. مثال جي طور سائين تي هلر. ڳاهه جيڪي ڳائيندا ها، اهي ڳاهه ڪيئن ڳائبا هئا ۽ ان وقت ڪڻڪون ڪيئن لڀنديون هيون، اهو سسٽم ڪيئن هو؟ اهو زمانو جيڪي ايمان وارو هو، هينئر ڪونهي شکر ڪونهي، هينئر ڇا آهي ته ڪڻڪ آئي ڀلي سئو مڻ ٿئي ته به شکر ڪونهي. انهيء ٽيم ۾ 50 مڻ ٿيندي ته به شڪر هوندو هو. ۽ ڇا آهي ته اسين هليرون ڳائيندا هئاسون معنيٰ ٻارهين تائين جوڙا وهائيندا نه پهرين هئاسون. تفصيل ٻڌاء مثال ڪڻڪ جيڪا آهي ڏانٽي سان لوببي ڏانٽي سان ۽ لوبندا انهن هئاسون. کي کڻي گڏ ڪبو ته هڪڙو معنيٰ کرو ٺاهبو. کرو ٿيندو هڪڙو ويڙهو ٿيندو معنيٰ اهو جيڪي گول چڪري سان. گول چڪري سان ها. ۽ ٻيو جيڪي پاسن ۾ رکندا هئاسون پوء گڏ ڪندا ويندا هئاسون. ها. هائو. ۽ هاڻ ڳاهه ڪيئن ٿيندي؟ ڳاهه جو فرشو ڇا هوندو هو؟ فرشو معنيٰ هي ڪنڊي جو ڊنگهر هجي. ها. ان جي مٿان رکندا هئاسون اسين هي معنيٰ گڏو کن معنيٰ ان جو رکي ڇڏيندا هئاسون، اهو معنيٰ لتاڙي سٺي نموني سان ٻارڙو ويٺو هوندو ۽ ڍڳا پيا ڦرندا ويندا. ۽ اهو ڊينگهر خاص ڇا جو هوندو هو؟ ڊينگهر معنيٰ هوندو هو ڪنڊي جو. ها اهو به اسان ٻڌو يا ٻير ڄاڱري ٻير جو. ڄاڱري ٻير ٻير جو هجي. ٻير ڄاڱري هجي ته وڌيڪ بهتر يا نه ته پوء ڪنڊيء جو. ڪنڊي. اهو فرشو گيلبو. اهو فرشو گيلبو. ها. پوء ڦرندو ايندو. جوڙي تي فرشو گيلبو ايندو. پوء هڪڙي ٽوپ سان معنيٰ هڪڙو گارو معنيٰ هڪڙو چڪر کڻي وياسون نه. ٽوپ ڇا کي چئبو ٽوپ؟ ٽوپ معنيٰ ٽنگڙي سان اٿل ڪندا نه هئاسون. سڀ کان پهرين مثال جي طور تي اسان به هي ڪم ڪيا آهن ٻڏيون ته پهرين وجهبو پڳر. هائو. پڳر معنيٰ مثال طور جيڪا ڪانگڙي پئي آ اها ڪانگڙي ڍڳن جي پيرن ۾ اڇلبي. ڍڳن جي پيرن ۾ وچ ۾ کوڙبي مني. نه ها. مني وارو ٻيو. ها. ها. ٺيڪ آ مني پڇاڙي اها جيڪا گنبولي ڳائبي. نه. ها. مني وارو اهي ٿيندا جيڪي ڏهه ڏاند هجن، ست هجن، ڇهه هجن، اهو ڪلو وچ ۾ هڻي ۽ پوء وچ ۾ ان کي ڳيراٽي وجهنداسون رسي جي ۽ ڏاندن کي پوء معنيٰ پيرن سان جيڪي. پيرن سان. ها فرشي ۾ هي ڪونه ٿيندو. فرشي فرشي ۾ ۾ پهرين وجهبو پڳر. پهريان ٺيڪ آ. پڳر معنيٰ ڪانگڙي انهي ۾ اڇلبي. جوڙي هلندي بس. انهي ۾ جوڙي هلندي. انهي ۾ جوڙي هلندي. ها. جي ونگارو ٿيو ته وري ٻيو جوڙو معنيٰ انهي جي پويان هلي ڀلي. پوء گهڻا پڳر ڏينهن ۾ ڳائبا ۽ پڳر ۾ ان گهڻو ٿيندو؟ سائين پڳر ۾ ائين آ نه ته معنيٰ سئو مڻ معنيٰ ڇهن ستن ڏينهن ۾ ڳاهيندا هئاسون اسين. سئو مڻ جيڪي آهن ڇهن ستن اٺن ڏينهن ۾ ڳاهجي ويندي. ڳاهجي ويندي. ها. اهو پوء انهي کي ڪندا هئاسون کوڙو. کوڙو. هائو. وچ تي کوڙو ٿيندو ويندو. وچ تي نه. ها. انهي کي گول چڪري سان معنيٰ انهي معنيٰ ڇپر وانگي ائين مٿي معنيٰ گول چڪري سان پوء وجهندا هئاسون ٽنگڙي. پوء ٽنگڙي. ها ٽنگڙي تي همراهه چڙهندو ويندو پوء اٿل تي هين ڪيرائيندو ويندو. وٽ ورائيندو ويندو. ها نه. ها. پوء هين مٿي ڪندو ويندو ان هڪڙي پاسي ڪرندو ويندو بوء هڪڙي پاسي ويندي. نه اهو ته ٿي دير جي ڳالهه پهرين جيڪو هلائبي نه هلر هلر پڳر وجهبو ۽ ان کي جيڪي سي. پڳر ڇهن ستن ڏينهن ۾ ڳاهجي ويندو. ڳاهجي ويندو. ها هڪ پوء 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 ڪبو دڙو. ها پوء ڪبو دڙو. ها پوء واور ڪبي. پوء واور ڪبي. ها. واور ڪري ۽. واور ڪيئن ٿيندي ڀلا؟ ڇا سان ڪندا؟ واور ڪندا ٽنگڙي سان. ٽنگڙي سان. ها پوء معنيٰ جي مائي جامڙد هوندي ته به سئو مڻ ڪڍي ويندي. ها. مڙس جامڙد جوڙ جي معنيٰ اڳي ڪاڪتون هونديون ماين ۾ جي مڙسن ۾ معنيٰ ايمان هوندو هو ڪاڪتون به هونديون وٺ وٺان ڪندا ها ته معنيٰ ڏينهن ۾ سئو مڻ ڪڍي ويندا ها هڪڙو به ڪڍي ويندو هو معنيٰ سئو مڻ ٽنگڙي تي. پر معنيٰ هوا کپي هوا نه هوندي ها هوا کپي هوا ته ڏيکڻي هوا هوندي جنهن تي واور ٿيندي. هائو هڪڙو ته هڪڙو ته ٽنگڙي تي واور ٿيندي ٻڌ اهو به اسان ڏٺو پوء ان کان سواء ٻيو وري جيڪو پوء وري پوء جيڪو مثال پور واورجي ويندو پوء ڪڏا هوندا گڏ ٿيندا پوء وري چوندا ان کي گانبولي ڳائبي. گانبولي ڳائبي ها گانبولي ڳائي پوء ان کي ڇا آهي ته ڇڄ هوندو وڏو. ڇڄ ها ڇڄ ڇڄ. ڇڄ وڏو هوندو هو ٺهيل معنيٰ انهي تي معنيٰ. ڇڄ ڇڄ ڇا مان ٺهندو هو؟ ڇڄ تيلين جو. تيلين جو هوندو هو. ها. پوء انهي جي ماڻهو همراهه معنيٰ پنج ڪلو ڏهه ڪلو مٿي رکي ۽ پوء تري تي معنيٰ ائين معنيٰ. تريء تي ها. ها. ائين واوريندو ويندو. پوء وري راهه ٿيندي ويندي، همراهه ٻيو وري معنيٰ ٻوهاري ڏيندو ويندو، ڪڏا هڪڙي پاسي معنيٰ ٻوهاريندو، هڪڙي پاسي ڪندو ويندو. اهو دور هو ڏکيو. ڇڄ ۽ گاگڙي ۾ ڇا فرق آهي؟ پر ماڻهن کي ته خبر ڪانه گاگڙو ڇا آهي؟ گاگڙو گاگڙو به هوندو هو ڇا؟ اهو ڇا آهي؟ گاگڙو اهو چوندا هئاسون ڇڄ ننڍڙو هوندو آهي. ڇڄ ننڍو گاگڙو وڏو. گاگڙو وڏو هوندو هو. گاگڙو هوندو هو وڏو ايترو ايترو هوندو هو معنيٰ انهي کي معنيٰ مٿي تي اتان ڀري ۽ مٿي تي کڻي پوء وري اتي واهه نه ٿئي ته ٻه منٽ به بيهڻو پوي مٿي تي پيو آ. ها سنگ سنگ ميڙبو سائين. ها سائين. ۽ پوء آخر منجهه بٽائي ٿيندي. بٽائي جي ڪيتري خوشي ٿيندي ماڻهن کي غريب غربو جيڪو هو نه. بٽائي جو سائين انهي ٽيم جو بٽائي جو ايترو ته ايمان هو الله تعالي جي مهرباني هوندي جي ڪي شخي اهڙا هوندا زميندار چي ته بابا اسان کي اهو ويهي ٿا کائون ۽ هنن جي ٻچن به لنڊيون لتاڙيون آهن، غريب غربي جي به اميد آهي بابا هي ٻه ٻوريون ٽي ٻوريون ڇڏي ڏيو. ڇڏي ڏيندا. پٽ ۾ ڇڏي ڏيندا. پٽ ۾ ڇڏي ڏيندا پوء ڪي ڪي ته پاڻ ورهائيندا ها، پنهنجي هٿن سان به ورهائيندا ها. نه اهڙا ڪي زميندار ڀلا ٻڌاء جن جا نالا کڻ جيڪي سڄي تو سڄي ضلعي سانگهڙ ۾. ضلعي سانگهڙ ۾ پهريون نمبر معنيٰ گاجن وساڻ کان پوء دنگ آهي. ها گاجن ڪنڊياري وارو. ڪنڊياري وارا اهي جيڪي مشهور نه انهيء جو تو هارپو ڪيو ڇا؟ انهن جو اسان جا وڏا ننڍا اتي انهي ۾ انهي کان انهي خانداني ۾ اتي گذاري ويا آهن. هل ڀيڻا اهي چوندا سخي مڙس ها ڏاڍا. اهي سخي هئا. ها انهن کان سوا ٻيا گاجن کان سوا ٻيا انهي تر سڄي ۾ اچو ڪنڊياري ڏس نئون آباد ڏس سانگهڙ سنجهورو. هي رئيس جيڪي آهن سخاوت ۾ معنيٰ هي رئيس غلام علي خان وارا مري ويا آهن اهي به سخاوتي آهن. اهي به زور هئا. اهي سريلا آهن. اهي به ڀلا سخاوتي زبردست. غريب جي لاء اهي به سخي شقي هئا. ۽ ٻيو ٻڌ، پوء وري ڀٽائي ننڍن ٻارن غريبن کي ڏيندا جيڪي قطارون ڪيو ويٺا هوندا، جهوليون جهليو بيٺا هوندا. ها. اهو اهو ڪيئن مطلب غريب ٻارن کي ڪيئن ڏيندا پڇاڙي ورهائيندا؟ ٻڪ ڀري. ها ٻڪ معنيٰ ٻه ٻه ٻڪ معنيٰ ٻڪ ڀري ۽ ڏيندا پوء معنيٰ سڀ ڪنهن کي معنيٰ ٻڪ ٻه ٻه ٻڪ ڀري ڏيندا. اڳي ٽويا به هئا. ٽويا به ها، ڪاسا هئا، ماپا هئا. ڪاسا، ٽويو انهي کي چئبو آهي جي چار ڪلي جو ٽويو هوندو هو، هي جيڪي پيالو ڪونه آهي انهي جهڙو هوندو هو، پوء مٿان ڪاٺ جو هوندو هو، مٿان چار ڪلي جو هوندو هو، انهي کي ڪڙو چڙهيل هوندو هو. اهو اهي ماپا ٺهيل هئا، ماپا. اهو هوندو هو ٽويو. ٽوئي کي چار ٽويا ڀربا جڏهن ٿيندو هو ڪانسو. ها. ها. جنهن جي گهر ۾ ڪانسو ان هوندو هو ته اهو چوندو ته منهنجي گهر ۾ ٺٺ لڳا پيا آهن. واهه ۽ ٻيا وري جيڪي مثال غريب غربا جيڪي پينو آيو فقير آيو مڱراڙ آيو وري انهن کي ڌڙا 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 به ڏيندا هئا اسان اهي به ڏٺا. سائين گنجي معنيٰ اهي غريب غربي جا ڪو ۽ اڳي پينو به دنيا ۾ پينو وٽ به ايمان هو. هائو پينو وٽ به ايمان هو پينو اهو پنندو هو جنهن وٽ نه هوندي. ها. هينئر تي دنيا ۾ معنيٰ خلق معنيٰ. رڳي پن تي هري پئي آ. پن تي هري پئي آ هينئر. ڀلا ڪڻڪن کان سواء ٻيا ٻيا ٻنين ٻارن ۾ ٻيا ڪهڙا ڪم ڪار مثال ٻيا فصل ان وقت ڪهڙا ٿيندا هئا هي ڪمند ۽ هي ته شيون بعد ۾ ٿيون. ڪمندون بعد ۾ اڳ ۾ اهي ڪمندون به ٿينديون پر ڪمندون اسين ڳڙ ڪندا هئاسون. تڏهن ڳڙ ٿيندو هو. ها اهو ڏاندن تي چيچڙو ڪندا هئاسون چيچڙي تي معنيٰ پتر ڪڍندا هئاسون پوء اهي ٿيندو هو ڳڙ ڪڍي ۽ کنڊ به نڪرندي هئي. ديسي کنڊ. ديسي کنڊ اهي ڪم هوندا. اهي وري پنجابين گهڻيون ڪيو پنجابي آيا چڪن وارا ته انهن اهي ٺاهيو. اهو ڪم اتي هوندو هو انهي کان بعد ۾ ٻني ۾ هر فصل پوکيندا هئاسون. ادا تر به ٿيو. تر ٿيو، مٽري ٿي، ادا ڇاٽو ٿيو، مڪائي ٿي، پر معنيٰ خدا خلقيو سو سڀ اڇلي ڇڏيندا هئاسون، معنيٰ ڀاڄيون ڀوڄيون پنهنجون ٿينديون هيون ۽ دوائون ٻوائون ڪونه لڳنديون هيون. دوائون لڳنديون هيون. اهو دوائن جي ڳالهه ٿئي ته ڀلا ڪاڪا اهو جيڪو زمانو هو نه ان وقت نه ته دوا هئي نه ڀاڻ هئا چوندا شروع ۾ ڀاڻ ٻاڻ به ڪونه ها ته اهي فصل ڀلا هو ان وقت 1970 80 ڌار اهي شروع ۾ ڪيئن ٿيندا هئا ڀلا يعني دوا به ڪونه هي ته دوائن ۾ رڳو ماڻهو خرچن ۾ پورا آهن. اهي ڪاڪ معنيٰ انهي ۾ ڪاڪت به هوندي ۽ ان ۾ بيماري به گهٽ هئي. بيماري گهٽ هئي. هينئر سڄو آ ڪيميڪل کاڌي جو. ڪيميڪل آ. ڀاڄي ۾ ڪيميڪل ٿي ويو، شين ۾ ڪيميڪل ٿي ويو، فروٽن ۾ ڪيميڪل ٿي ويو، انبن باغن ۾ ڪيميڪل ٿي ويا. هائو هينئر هي بيماريون جڏهن وڌيون آهن انهي دور ۾ جيڪي معنيٰ گوشت گهڻو کائيندا ها. هائو گوشت جام هوندو هو هتي دنيا گهٽ هئي مال گهڻو هوندو هو آباد گهٽ هوندي هئي ماڻهو کائڻ پيئڻ گيهه مکڻ جام هوندا هئا معنيٰ کير وڪڻندا ڪونه هئا اهي چانهيون هونديون ڪونه هيون چانهيون ۽ اهي ٻيون ڪا شيء ڪجهه ڪونه هو. کير مکڻ جي واقعي ڳالهه کير مکڻ لسيون ڏڌ پنوڙا هئا پنوڙا. سخاوت اهو ئي هئي ادا ڇاندو پاڻي. ها. ڇاندو پاڻي چوندا ها جي معنيٰ ڇا آهي ته اڌ ماني جو ها. يا چوٿو ٻاجهري جو معنيٰ ماني جو به معنيٰ گهر هوندو هو نه ها. وٽو گلاس ادا جي ته ادا ڇاندو پاڻي ڪيو وڃي. هل ڀيڻا. ادا اتي دعا گهري هلي ويو. بس لسي اچي وئي، مکڻ جو پينوڙو اچي ويو، اڌ ماني اچي وئي، گنج ٿي ويو معنيٰ. گنج ٿي ويو معنيٰ ان کي معنيٰ ۽ شڪر. ماکي ماکي چوندا تم گهڻي ماکي مثال. جام هئي سائين ماکي به جام هر شيء جام هئي دنيا ۾ معنيٰ رڳو وڻ هئا دنيا ۾ معنيٰ هاڻي هي جهول کان پريان جيڪي التاب هي ڪالهوڪو ڏينهن آهي هي ڊٻون ۽ هي هينئر ڪڍرايون آهن هي ٻوٻي وارو پوٺو جيڪي سڄو هينئر نڪتو آهي. هي راجا واري ريل م ڪڏهن چڙهين ڀلا ريل واري جيڪا ڇڪ ڇڪ ڪندي آهي اها ريل. هاڻ معنيٰ اهي ڇهه ست سال ٿيا آهن انهي ۾ بند ٿي ويا معنيٰ اٺ ڏهه سال ڏهه ٻارهن سال ته بند ٿي ويا. هائو اهو ته هاڻ. شروع جي پاڪستان ۾ پهريون نمبر معنيٰ آهي گاڏي اها نه. اها گاڏي هئي. انهيء کان ڀلا ان وقت هي ڀت پوء ته شاديون مراديون اوهان ته ٻئي هندن ڀائن جون ڀلا اهي ڪيئن ٿينديون هيون شاديون مراديون هيڏانهن هوڏانهن سادگي هئي غريبت هئي. غريبتي هئي پر معنيٰ شڪر هو سڀ ڪجهه هوندو هو پر هتان کان ويندا تون گسين ۾ ماڻهو معنيٰ گاڏين تي ويندا هئاسون پوء ٻه ٻه ٽي ٽي راتيون معنيٰ گس ۾ هوندا هئاسون ماڻهو دعوتون جهليندا هئا. ڍڳي گاڏي تي اڏي ويندا. ڍڳي گاڏي تي ڄڃون اينديون هيون نه پوء اڳتي نه رسندا ها ته اڳتي وري همراهه معنيٰ چڱو ڀلو هوندو هو اهو وري چوندو فلاڻي جي ڄڃ اچي ٿي بابا هتي آڏا بيهجو ته اچي ٿي اڄ رات ٽڪائينداسون. اتي گهيٽا ٻڪر پسندا ها ڏاڍيون خوشيون ٿينديون وري صبح جي وري اڳتي ها اڳتي مهمانيون نوازيون پنجين ڇهين ست ست ڏينهن وڃي ڄڃ گهر واپس پوء ايندي. ڀلا انهي زماني ۾ ٿورو اگهه پاڙ مثال هينئر اگهه ڪٿي پڳا آهن ڊالر ڪٿي پڳا آهن روپيا ته ڪي ڪيئن ٿو سمجهي هو زمانو جيڪو توارو زمانو هو ان وقت معنيٰ هن کان 70 سال پهرين. مار زماني جو مسئلو ائين آ. ها گيهه گهڻي هو ان گهڻي هو سون گهڻي هو. گيهه جيڪي چڱو ۽ موچارو پنج روپيا ڪلو هوندو هو. چار روپيا مکڻ پوندو هو. ان کان پوء ته معنيٰ ان جو مڻ ان جو مڻ ڀلا توکي گهڻي ياد آ؟ ان جو مڻ مون کي اهو ياد آهي ته هن موسم ۾ ڏهه روپيا هوندو هو. ڏهه روپيا. وڏي ڳالهه هوندي هئي. ڏهه روپيا به معنيٰ ان ٽيم ۾ وڏا هوندا هئا. جيئن هينئر وڏا آهن. ها. دور ساڳيو ئي هلي پيو. ها ڪرنسي جو ڪري وئي آ. باقي. ۽ مينهن ٻڪري ڍڳو ڀلا هي ڀلي ۾ ڀلو ڍڳو مينهن ٻڪري انهن جو اگهه ڪيئن هو؟ ڪونه هو. ها. ڍڳو وڌ ۾ وڌ ڀلي ۾ ڀلو ڇهه ڄڻي ته معنيٰ مئلي ڏاند توکي ملندو معنيٰ اٺ سئو نو سئو ۾ معنيٰ پهريون نمبر ڏاند مشهور. ها. نه ته ٽي سئو، ساڍا ٽي سئو، پوڻا ٽي سئو، اڍائي سئو، پنجن سون تائين دنگ. اوڻيهه سئو 70 ڌاري. هائو. 70 75 ڌاري. هائو ۽ ڳئون ٻه سئو اڍائي سئو ۽ جا ٿڪل هجي ته پوء ادا گهڻي ويهين جي ته ادا هن جي ڇهه ويهون وٺ. ها تڏهن وري گهڻي ويهين سئو هيون ٿا. ويهه ويهون، پنجويهون، ڇويهون. اهي ويهه هونديون. ادا اهي گهڻي ويهون هاڻي اها چاندي جيڪا آهي ان دور ۾ جيڪي آئون ڳالهه ٿو ڪيان ان دور ۾ ٻه رپيا به معنيٰ تولو هئي. ۽ سون؟ سون 80 رپيا تولو. 80 رپيا تولو ٿا ڏي. ها 80 رپيا تولو هو. ٻه رپيا تولو تولو چاندي هئي اڄ اهو ساڳي پر معنيٰ اهو ٻه رپيا ۽ ڳالهه اها ئي ساڳي آهي. ڏينهن ڏينهن معنيٰ. ڪاڪا ڀلو وقت گذاريو اٿئي يار شابس هجي شابس هجي ڀلو وقت گذاريو اٿئي ٺيڪ.